اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ضابط الکریم عابد، پاکستان مسلم لیگ نون، سینئر رہنما، ضلع کرم، توسطہ مخاطبیوں، صداکم مرض وبا پہ شکل باندھے کرونا ویرس رغلے دی، نو دا تو سٹول تا پاتا دی چیرا ڈیر ملکن کی دا وبا فرشوی دی، نو اوس دا پاکستان تا رغلی دی، بیا خاص کر اس ورمی تا نظر اٹول عوام تا عرض کاؤں، سپیشلی کرم عوام تا دا عرض کاؤں، چیرا دغی بیماری چو کم علاج دیا صرف او صرف لغن تے پارے چلغن تے توسو محدود شو، یعنی کرونا پر محدود شو، غیر ضروری سفر ہونا توسو اجتناب کو، اور سارا بزرون ہونا لغن تے اجتناب کو، ویل چا دا دسی و مراز دے صدا یو نا بلتا فاری گی، نا پکور دا دی چا مو توسو صدا کم تا دبیر متا خیلی شوی دی، نا اگو باندے پورا پورا عمل وکو، نا انشاءاللہ والازی دا مراز کو ما دی دیتا و موشی کسویر کو، غاٹ خبر دا دے سیر اللہ ہونتے حوصلے کول دی، چا مو پا جان باندے را ہمو کو، او پا خپلو بچو او پا خپلو فیملو باندے را ہمو کو، او پا خپلو کرونو او پا خپلو فیملیو کی دا تلقین وکو، سیر توسو بہار سفرونا غیر ضروری تاگ را تاگنا پریز وکو، او توس تا پاتا دی چا مو دیر غریبان او غریب ملک تے، او پا دی حالاتو کیم ڈاکٹران لگیا دی چا آغا وسائل نشتا برابار دی، او آغا کی ڈاکٹران او سٹاپ چا چورا دی اٹو لگیا دی، او دا عوام خدمات کئی او لگیای آغا شپاور دا پا جان یوا کردی دی، نمو سپیشلی دا اخپل جان تارا پا او دا عوام تارا پا آغا ڈاکٹرانو تا شاباس سے برکوم او افرین ورطایم، او آغا تا زا سلوٹ پیشکوم، آلا دا وکی آلا پاک دمو دا گناونا او دا غا فتنی فسدونا آلا پاک مو ملکنا او اٹول انسانیتنا اوچاد کی، او زد دیگی دا آغا سرا سی آلا پا یالا دا کورمی که کم آبا را غلی دی تیپ اخپل امان که دیر مننا و سلام.